السلام عليڪم دوستو حاضر آهيون اڄ هڪ نئين وڊيو سان گڏ دوستو جنهن شي جي توهان کي وڏي بيچيني سان انتظار هيو اهو توهان جو ختم ٿي چڪو آهي ڇو ته پائي نيٽورڪ هاڻي پنهنجو واليٽ جيڪو آهي مارڪيٽ ۾ لانچ ڪري ڇڏيو آهي جيڪو اسان جي هاڻي جيئن پائي نيٽورڪ کي جيئن کوليون ٿا ته هتي ڊائريڪٽلي اچي ٿو وڃي Pi network launch wallet okay ته هن جو جيڪو آهي سو ڇا هاڻي اسان ڊائريڪٽلي هتي جو هتي اسان ودڊرا ڪرائينداسين پيسا ڪڍرائينداسين يا جيڪي اسان ڪوائن هن ۾ ٺاهيا آهن اهي اسان جا ودڊرا ٿيندا بلڪل نه ڇو جو صرف ۽ صرف في الحال هنن هيء هڪڙي اپليڪيشن لانچ ڪئي آهي ۽ حالي هن کي چيڪ ڪندا ۽ جيڪا منهنجي ريسرچ آهي ان حساب سان ته تقريبن 10,000 ماڻهو جيڪي آهن انهن کي صرف اهو پرووائڊ ڪيو ويو آهي پائي واليٽ جيڪو آهي ٺيڪ آ ان کان پوء ان ۾ صرف ۽ صرف اهو حالي ڏٺو ويندو ته جيڪو آ سو ماڻهو ڪهڙي حساب سان ٽرانسفر ڪن ٿا ڪيئن ٿا ڪن ڇا ٿا ڪن ۽ ان ۾ جيڪڏهن ڪائي ايرر وغيره جيڪڏهن اچي ٿي ته اها اسان ڪيئن ان کي جيڪو آ سو ٺيڪ ڪري ٿا سگهون ٺيڪ آ دوستو سو ان جي ڪري في الحال تڪڙ جي ڪائي ضرورت ڪانهي ڪا هاڻي هن کي جيڪو آ سو حالي لانچ ٿئي اڃا جيڪو آ سو اڄ ٻيو ڏينهن آ پهرين تاريخ تي هي لانچ ٿي چڪو آهي اپريل فرسٽ ۽ جيڪو آ سو 7 لڳي 46 اي ايم تي هنن اهو ميسيج ڇڏيو آهي ٺيڪ آهي دوستو. ودڊرا به نٿا ڪرائي سگهون ته باقي پوء هن تي ڪيئن معنيٰ ڪهڙي حساب سان اسين هن کي چيڪ ڪنداسين ڪهڙي حساب سان هو هن ۾ ڏسندا ته ايرر نٿي اچي يا ڇا ته هن ۾ صرف ۽ صرف في الحال هو پنهنجا هڪڙا ڪوائنس ڏيندا جيڪي صرف سينڊ ۽ رسيو ٿيندا باقي بقايا جيڪو ودڊرا وغيره وارو مسئلو آهي اهو في الحال ڪجهه به نه ٿيندو حالي ودڊرا جو آهي ئي نه ڇو جو هنن جي ڪا به قيمت ڪانهي ڪا ۽ هي ڪوائن اڃا تائين به مارڪيٽ ۾ ناهي آيو ۽ هن جي ڪا به ويليو ڪانهي ڪا ٺيڪ آهي دوستو سو ان جي ڪري مان اڳ ۾ به توهان کي اهو ٻڌائي چڪو آهيان ته جيڪڏهن توهان جيڪو ٽائيم ويسٽ ڪيو ٿا پيا ته بس مڙئي سائيڊ تي ماڻهو ڀلي پيو هلائي اهو ڪو مسئلو ناهي باقي هن کي پورو پنهنجو معنيٰ ٽائيم هن تي ضايع نه ڪيو پنهنجو هن تي پوريون ايم بيز خرچ نه ڪيو سو اڄ جو اهو هيو اسانجو ويڊيو ۽ ملنداسين ڪنهن نئين ويڊيو سان گڏ مونکي ڏيو اجازت الله حافظ.